یکم مئی سرجمیں جہان ءَ جہانی پوریاگرانی روچ دارگ بیت۔ اے روچ شکاگو ءِ دگانی سرا پوریاگرانی رتکگیں ہونانی برکت انت کہ وتی بنکی حق ءُ مز ءِ کار ءُ وہد ءُ پاس گیشینگ ءَ انسانی حقانی پاریزگ ءِ لوٹ ات۔ بلے اے لوٹ انچو منگ نہ بوت۔ سرمایہ دارانہ نظام ءِ آپ ءُ لاپیں طبقہ اے پوریاگرانی لوٹ دوست نہ بیتاں۔ آہاں وتی دولت ءِ گیش کنگ ءَ پوریاگر چو مشین ءَ کار بستنت ءُ اے کار نہ ایوک ءَ روزگار ءُ لاپ گرگ ءِ لاچاری ءَ، بلکیں دو طبقانی تہا یک گیشینتگیں لکیرے ات، بزاں گلامیں پوریاگر ءُ آپ ءُ لاپیں سرمایہ دار۔ اے جنز ءِ مول ءُ مراد پوریاگرانی رتکگیں ہیدانی مز ءُ کار کنگ ءِ وہد ءُ پاس گیشینگ ات، بلے اے ہبر داں ہون رچگ ءَ سر بوت۔ 1886 ءَ امریکہ ءِ سرجمیں پوریاگراں وتی لوٹانی منائینگ ءَ پہ سرجم ءَ ہڑتال کت۔ شکاگو ءِ چارراہ ءِ سرا زہرشانی کنوکیں پوریاگرانی سرا پولیس ءَ تیرگواری کت۔ بے کساس پوریاگر مرت، باز دستگیر کنگ بوت ءُ پاہو دیگ بوت۔ ہمے پوریاگرانی یات کنگ ءَ پہ یکم مئی ءَ ہر سال پوریاگرانی روچ دارگ بیت۔ آئی ءِ سبب انت کہ مرچی دنیا ءَ پوریاگرانی 8 کلاک کار گرگ، مز ءُ دگہ آسراتی گیشینگ بیتگ انت۔ بلے بدبہتی اش انت کہ 21می کرن ءَ ہم اے دمگ ءِ پوریاگر وتی بنکی حقاں زبہر انت۔ منی نام انور، منی پت ءِ نام خداداد۔ ما ادا بلدیات ءَ ادا کار ءَ آں، کچہ ءِ حساب ءَ۔ تقریباً ما ادا روچ سرا چکرگا ایں، مارا پکا ئی بھی آرڈر نیست۔ تقریباً ما ہمشی نند ءُ نیاد کنگا ایں، ما ہمشی مئے کارا بھی پکا بکناں۔ ما اے روچ سرا صبح 8 ءَ بگر دانکہ بیگاہ ءَ تقریباً 2 بجا ما اے روچ سرا تر اینگو کنیں، آنگو کنیں، مارا ہچ سہولت نیست۔ چد ءُ گیش افسوز ءِ گپ اش انت کہ تیاب دپ ءِ دمگ ءِ مستریں روزگار ءُ پوریاگری ماہیگیری انت۔ بلے اے بے نامیں پوریاگر روچ ءِ مرچی ہم وتی پجار ءِ رسگ ءِ وداریگ انت۔ ماہیگیرانی بزگیں زند ءُ گرانیں پوریاگری ءِ بابت ءَ یک دریا وردے چوش گوشیت۔ ہمے جان شوگیری کنگیں، کدی آ، کدی نی، اللہ شکریں۔ رئے ہفتگ ءَ کدی ہستیں، کدی نیست، کدی آ و لوگ شام ءَ، کدی نی، گڑا ہمشی ہم شام ءَ نشتگیں۔ لہذا ما باز کوشش کتا سرکار ءِ نیمگ ءَ کہ سرکار مارا سے نوکری بداں۔ نوکری جن ہم مارا سے جست نہ کن۔ بغیر سپارش ءَ، بغیر زر ءَ مارا جست نہ کن۔ مئے کار ءِ وہد ءُ پاس ہست نہ انت۔ اگاں مثلاً ما بیگہ 7 ءَ رئیں، بلکہ صبح 9 ءَ، 10 ءَ، 11 ءَ کائیں۔ و بی و شریں، اللہ شکر، نہ بی مئے اشکا کائیں۔ دریا ءِ توکا چٹیں مارا گوات ہم گراں، گورم بی دریا ءِ توک، بلے ما وتی مجبوری ہستے رئیں کہ دگہ نہ مئے لوگ ءِ توکا چولہ روک بی، بخاطر اے دیکھ دریا ءِ کار واسطے مجبوری کارے۔ پوریاگری ءِ زند ءَ گوں بندوکیں یک مزنیں کساسے کسانیں زہگانی انت۔ اے ردا کانود ہم است ءُ ایشی ءِ گرودار ءِ راہبند ہم گیشتگ انت، بلے چائلڈ لیبر ءِ کانود ءِ اصل دروشم چون انت؟ من اے لٹ وراں، من شامات وراں۔ خضدار ءَ چی اتکگ گوادر ءَ، ملا موسی موڑ ءَ گیرج ءِ دکان ءَ من کار آں۔ منی مزدوری انچو کار باز بی، منی باز رسی، من کل من ناجوڑ بی، اٹلی مٹلی، منا کم رسی، نہ مزدوری نہ رسی، من لوگ ءَ اے۔ پوریاگر کجام ہم تکے بہ بیت ءُ کجام ہم دمگے، آہانی بزگی یک وڑ انت۔ زند ءِ مول ءُ متاہ بس دو وہد ءِ نان۔ اگاں روچے کار نہ بیت، بزاں آ روچ شد ءِ روچ انت۔ منی نام است بشیر احمد ءِ، ما است سندھ ءِ گاں۔ ما ادا ہوٹل چلائینگاں، چائے بہا کناں، نان۔ 5 بجہ ما صبح پاد کئیں، تانکہ 10 بجے تک ڈیوٹی دیں۔ مزدوری ہمیں ٹائم پاس واسطہ۔ سر درد، تپ کلگ مرگی، ظاہر ہے ما چھٹی کنے، مارا معاوضہ ہچ نہ رسی کہ ما وت کار مزدور توکا معاوضہ ہچ نے۔ تیاب دپ ءِ دمگ ءِ دریاوردیں پوریاگرانی قانونی دروشم ءَ پوریاگر نہ منگ ءِ سبب ءُ جیڑہ چی انت؟ ما ہمے جیڑہ ءِ بنیاد ءَ ما شتگ اتیں ماہیگیر ءِ نسبت ءَ کہ ماہیگیر ءَ ما اے درجہ ءِ توکا شون بکنائینیں۔ بلے سوال اے رنگ ءَ آتکا کہ ہما مردمے کرا ما شتگ اتیں، ما شتگ اتیں قیوم کاکڑ نامیں لیبر سیکرٹری است، ما آئی کرا شتیں، پدا مارا دیم ادا کمشنر کرا۔ کمشنر ءَ گڑا ما ہمے گپاں ایر کو، یکے وا آئی کرا انگت تیاب ءِ جند واضح نہ، آئی تیاب نہ ایتگا۔ دومی ماہیگیر ءَ فہمگا نہ کہ ماہیگیر چہ رنگ ءَ انت۔ سیمی پدا آئی ءَ را مزدوری ءِ حساب ءَ چون کنیں، ما ہمودے گنجائشے کشتا آئی توکا۔ ما لکھتے رائٹنگ بھی است، ما ہمے گشتا، ما گوشت ماہیگیر ءِ ناودیا ایز اے مالک اور پدا آئی ءَ استیں، آئی کرا مزدوری کنگ ءَ، ہمے ٹائپ ءَ ما ایشی ءَ را گیشینت کہ ایشی ءَ را استیں، اے حساب ءَ تو ایشی ءَ را کارڈ ایشو بکن، ایشی ءَ را نمبر الاٹ بکن، اے ٹائپ ءَ اودے گنجائش بدے، کیونکہ آیانی ڈیفینیشن ءَ پیدا نہ یا، ہمے ماہیگیر ءِ اے کنسپٹ کہ استیں، آ مزدور ءِ فریم ءَ آئیگا نہ یا۔ ادا یک جستے اے ہم ودی بیت کہ آیا دریاورد چو آدگہ پوریاگرانی وڑا پوریاگر انت یا اناں؟ ما اے سرپد بیاں کہ ماہیگیر جستیں آدگہ تک و پہناتانی توکا کار کنوکیں پوریاگرانی وڑا ہم یک پوریاگرے، مزدورے، پرچا کہ آ انچیں افرادی قوتے، انچیں مین پاورے کہ آ پروڈکٹ توکا ایں، پیداوار پیداک کاں، اور بلکیں آئی ءِ کار درساں چہ زیادہ محنتی کارے، گوں دریا ءِ گورماں آ مقابلہ کنگے۔ کسانیں زاگاں پوریاگری کار گرگ ءِ بابت ءَ کانود چی گوشیت و ایشی ءِ گرودار نہ بوگ ءِ سبب چی انت؟ چائلڈ لیبر ءِ واستہ اے بالکل قانون صاف ایں کہ ہر چکے کہ آ 18 سال ءَ سر نہ بیتا، آئی ءَ باید ہچ جگہ کار بندگ مہ بی۔ لیکن پرچا کہ مئے معاشرہ ءِ توکا غربت زیادہ ایں، لہذا اے غربت ءِ وجہ ءَ چہ ہما کہ مات و پت ہستاں، آیانی چک کہ کمے مزن بی، 12، 13 سال ءِ بی، آ مجبور ایں کہ آئی ءِ معاشی معاملہ انت، آئی ءَ کمک بکن۔ زاگاں پوریاگری گرگ ءَ چہ آیانی جسمانی و ذہنی ردوم ءِ سرا چونیں اثر کپیت؟ اگاں ما نفسیاتی بنیاد سرا ایشی ءِ جائزہ بزیریں، گڑا مارا یک گپے خبر کپی کہ چک نشو نما ہمے وڑا کنت کہ آئی ءَ شیطانی موقع رسی، آئی ءَ کندگ ءِ موقع رسی، آئی ءَ وانگ ءِ موقع رسی، آئی ءَ زندگی ءِ پہناتاں سمجھگ ءِ موقع رسی۔ وقتی کہ ارلی چائلڈ ایج ءَ آ رو کار ءَ، سمجھے نا، معاشرہ ءِ توکا آئی ءِ مستریں مردم کہ آئی گوما نزیک، آئی گوما ہوراں، آئی ءَ اسلٹ کناں، آئی ءَ بے عزت کناں، مختلف انداز ءَ بے عزت۔ چائلڈ لیبر بنیادی صورت ءَ نفسیاتی مسائلاں آؤکیں وقت ءَ پیدا کنگ ءِ مستریں ذمہ دار۔ پوریاگر اے زند ءَ ہمروچ پہ نان ءِ چنڈے ءَ برے گرانیں بارانی چیرا انت و برے گوں موجاں دچار انت، بلے اگاں اشاں وتی بنکی آسراتی برسنت و دریاورد اگاں قانونی دروشم ءَ پوریاگر منگ بہ بنت، گڑا پر آہاں چونیں آسراتی رسیت؟ ماہیگیرانی چکانی تعلیم، آئی ءِ علاج، آئی ءِ رہائش، آئی ءِ چکانی واستہ روزگار، آئی ءِ دگہ ہرچی کہ سوشل ایڈ آں، آ آئی ءَ رست کت کن انت۔ شکاگو ءِ جنز ءِ برورد داں اے دمگ ءَ پوریاگراں سر نہ بنت، داں کانود جوڑ کنگ مہ بیت و ہستیں کانونانی سرا عمل کنگ مہ بیت، تاں ہما وہد ءَ پوریاگرانی جنز برجاہ مانیت۔ بزگی و لاچاری ہمے دابا بیت۔ ما پوریاگرانی روچ ءَ برجم داشت کنیں، بلے اے روچ ءِ مرادباتی دات نہ کنیں۔